الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر ما اللہ پاک ءِ شکر گزاراں کہ اللہ پاک ءَ مارا اے کامیابی دا۔ 40 سال ءِ ٹولہ آ شکست ہوا اور 4 ماہ ءِ حق دو تحریک ءَ یک زبردستیں کامیابی اللہ پاک ءَ داتا۔ و ما شمے بھی شکر گزاریں کہ شما مرچی مارا چہ اتکگے، مارا چہ مئے رائے زیرتا، مئے جست پرس کنے۔ والے منا جست کو، ما کشی ءَ چہ پیسر وتی سرا جو ہما مئے کوپگانی سرا اے ذمہ داری استاں، ما اللہ ءِ کرا دعا کنیں، یا اللہ، اے ذمہ داریاں شریں نبھائینگ ءِ مارا طاقت بدے، قوت بدے کہ ما آ قوم کہ بزگی ءِ توکا بیتا، لاچاری ءِ توکا بیتا، آ قوم ءَ را ما نجات دیں اور انچیں سسٹم ءَ ما ببنائینیں تاکہ دیم ءِ الیکشن ءَ قوم مارا وت بلوٹی، ما قوم ءِ دروازگ ءِ دپا مرویں۔